اهڪ وري ڇا سوچيندي هجين؟ وري ڌماڪو ڪندي هجين ڇا؟ اهي ڌماڪو؟ اي مان ڪهڙو بم هجان جو ڌماڪو ڪندي هجان؟ اي تون هوش ۾ ته هجين؟ اهڪ مان هوش ۾ هجان، مون کي تون بيهوش لڳندي هجين، ڪٿي ٿاڌل ته نه پيتي هجي؟ اهي پنهنجا ڏس مون کي نه ڏسيندو هج. اهي اهو ڪم تنهنجو هجي. اي ٿاڌل پيئڻ، جوا کيڏڻ، اي مان رڳو ٿورو پريشان هجان. اهڪ حڪم ڪندي هج، ڇو پريشان هجين؟ لڇو اڃا جيئرو هجي. اهڪ رڳو اشارو ڪندي هج، مان تنهنجي لاء سڀ ڪجهه ڪرڻ لاء تيار هجان. اهڪ رڳو تون وات مان لفظ ڪڍندي هج نه. اهي مان توکي چوندي هجان ته آسمان تان چنڊ لاهي ڏيندو هج. اهي ڇا تون مون کي اهو لاهي ڏيندو هجين ۽ تون حوال ڪندو هجين. اهي ڪا دير ڪئي هجي باقي ڳالهه واهه جي ڪئي هجي. پهريان تون سيسو ته ڏس. اهي سيسو ڏسان ان جو مطبل ته تون مون کي چنڊ سمجهندو هجين. اهي ڪا چنڊ نه پر توکي چنڊ ئي سمجهندو هجان تڏهن ته سيسو چوندو هجان. اهي ڪا پهريان پنهنجو منهن ڏسندي هج پوء فرمائش ڪندي هج نه. اهي ڪا خدا جي مار پوندي هجي جواري سڃان توکي. اهي تون منهنجي هاڻي بي عزتي ڪندو هجين مان توسان نه ڳالهائيندي هجان. اهي ڪي هڪ گهر ۾ رهندا هجون ڳائڻو ته ضرور پوندو هجي نه پر فرمائش تي ٿورو ڪنٽرول ڪندي هج.